بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت و عافیہ بداں۔ ما وت دیوان شما وشت کناں، ہمے دعا کہ اللہ سبحانہ تعالی مارا شما دین سمجھگ، دین سر عمل کنگ اور دین پیغام دیما رسینگ توفیق بداں۔ چونکہ اسلامی لتیں بنیادی سوال ہستن نماز بارے، اب چونکہ شیخار ما تکلیف داتا، پرچا کہ میں تنگی تک ما باقی درائیں دنیای امور سکتگاں، سجیں جو استے ایکٹرانی نام سکتگاں، سجیں دنیای کتاب ونتگاں، انجینئرنگ جو استے ماسٹر کتا، ڈگری گتگاں، بلے ما نماز مین مسائل نزاناں۔ لتے ہمیں سوالاں شیخ کرا آرتگاں انشاءاللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ صاحب جوڑ وش برابر خیریت ہے؟ شکر اللہ احسان الحمدللہ۔ شیخ صاحب چونکہ ما ساری گوشتے نماز بابت لتے سوال ہستیں۔ یک سوال ایشیں کہ یک مردمے اگر 3، 4 سال نماز موانی، یا کہ دیر تک نماز یل داتا جو استیں غافل نمازا چے، تو آ اگر نیت پکا من نماز شروع کنی، تو آ جو استیں وتی قضائی نمازا کواں وڑ پکا گر بوانی تی یا کہ نہ؟ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ جی، اولا ما بزانیں کہ نماز دین اسلام ءِ چہ ہما اہمیں رکنان کلمہ توحید ءَ بعد۔ جی۔ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، مسلمان و کافر ءِ درمیانا فرق کنوکیں چیز نماز ایں۔ جی۔ مسلمان ءَ ہچ وڑیں اختیارے نے کہ آ نماز ءِ تہا اینچکیں کوتاہی بکن۔ جی۔ ہما اندازہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، اگاں تو اوشتکائی نماز کت نہ کنے، نندکائی بکن، نندکائی کت نہ کنے، بستر سرا تچک بو نماز بکن، پہ اشارہ بکن، جی۔ تاکہ مسلمان ءِ ہوش برجاہ ایں، آئی سرا نماز ضروری و المی، نماز آئی ہچ وڑا معاف نہ بی۔ جی۔ اولا اگاں یک مردمے ءَ نماز نہ ونت، آئی توبہ کو، اللہ توفیق دا، دلے گوما پکائیں صادقیں توبہ کتے، نو لوٹی وتی پنچ وقت نماز ءَ بوانی، تو آئی واسطہ اولی چیز ہمشیں دلے گوما توبہ بکن، اللہ رب العالمین ءِ کرا گوں پکائیں توبہ بکن، ہمیں نیتا بکن کہ یا اللہ من ہر گناہے بوتا، چہ من ردی بوتا، انشاءاللہ نوں من آ نیمگا نرواں، من تئی بارگاہ ءَ رجوع کتا، نوں تئی نمازانی پابندی ءَ کناں۔ البتہ کہ نماز قضا کتگاں 1 سالے، 2 سال، 3 سال، 15 سال، نوں آیا نمازانی قضائی ءَ دوبارہ بوانی؟ نہ، نمازاں قضائی نے، پرچا کہ آئی نماز پہ زور یلہ داتگاں، یعنی بغیر عذرا، یعنی زانت وت یلہ داتگاں، بلکہ آ توبہ بکن دلے گوما اور چد و بعد وتی نمازانی حفاظتا بکن، پہ وہدش بوانی۔ پرچہ ہر نمازا یک وقتے ہا۔ جی۔ اللہ رب العالمین مارا نماز وقت گوشتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ وقت بیان کتگ و داتا۔ انچو اللہ بیان فرمائنی، ان الصلاة كانت على المؤمنین کتابا موقوتا، بے شک کہ نماز مسلمانانی سرا، مؤمنانی سرا فرض کنگ بوتا وہد و ٹیمانی سرا۔ جی۔ اور آ وہد و ٹیم پنچیں نمازانی مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتگن گوں، مثلاً فجریں، ظہریں، عصریں، مغربیں، عشاہیں۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا بیان کتا داتا فجر وہد کجا شروع بی تاں کجا کٹی۔ جی۔ ظہر وقت، عصر وقت، مغرب وقت، عشاء وقت، پنچیں وہدیں نمازانی وقت مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتگاں۔ جی۔ ضروری و المی مسلمان وتی نمازا ہمے وقت تہا بوانے، چہ اولی وقتا تا آخریا در مکن۔ جی۔ اگاں یکی ہوشائیں، واب نہ ایں، یعنی صحیح و سلامتیں، عذرے نے، وتی نمازا یلہ بداں تا نماز وہد درے، اے بلاہیں جرمے، بلاہیں گناہے۔ جی۔ بلکہ مزنیں جرمے، آیا توبہ لوٹی اللہ رب العالمین کرا اور پدا وتی نمازانی حفاظتا بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، التوبة تجب ما قبلها۔ اگاں یک مردمے پہ دل و صدق اللہ نیمگا توبہ بکن، رجوع بکن، توبہ سارییں تمامیں گناہاں معاف کن۔ جی۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، یکے کہ اسلام کاری، اسلام کفر سارییں گناہاں ختم کن، ہمیں وڑا یکے پہ دل و صدق گوما توبہ بکن، پشومان ببی، اللہ نیمگا رجوع بکن، نوں وتی نمازانی پابندیا بکن، اے توبہ ءِ جند آئی درستیں ساریں گناہاں ختم کنت و معاف کن۔ ہاں، پدا توبہ ءَ چہ بعد گیشتر گیشتر نفلی نماز بوانی، پرچا کہ آئی دستا بلاہیں خیرے شتا۔ جی۔ اینچو سالہ نماز نوانگ ءِ اجر ءُ مز کہ ہر یکے چنچو گیشتر نفلی نماز ہم وانی، آئی اجر و مز اللہ ءِ کرا گیشتر باں۔ جی۔ بلکیں گیشتر کوشش بکن کہ سنتانی حفاظتا بکن، گیشتر نفلی نماز بکن، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، قیامت اولی حساب بی آ نماز بی۔ جی۔ اگر نماز یکے کم بوتا، تباہ و برباد انت، دیما ہچ حساب چارگ نبی۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اگاں یک بندہ اللہ بارگاہ پیش بو، آئی نمازانی تہا کمی اتک، اللہ رب العالمین بیان فرمائنی، هل لعبدي من تطوع فيكمل بها ما انتقض من الفريضة، آیا منی ای بندہ یا بچارے نفلی نمازی ہا، آئی نفلی نمازاں بیارے، ہمے فرضانی تہا کوتاہی کمی بوتا، تاکہ ای کوتاہی و کمیاں من چہ ہما نفلانا پورا بکناں۔ جی۔ اور خاصتاً مسلمان واسطہ ضروری ہیں کہ وتی سنتانی حفاظتا بکن، کوشش بکن نفلی نماز بوانی۔ اے وڑیں مردمے کہ پدا دوبارہ توبہ کن یا نماز قضا وانگ نہ لوٹی، جی۔ البتہ وتی نمازانی حفاظتا بکن پہ پابندیا اور کوشش بکن گیشا چہ گیش نفلی نماز بوانی۔ جی۔